رکھلو اللہ پاک غفور رحیم دے یعنی کہ شکل اشتے چاہے اللہ غفور رحیم دے اللہ مولا اخر رکھلے اللہ غفور رحیم دے ودنے ورو دا پارا دبے اخل دا پارا چی اخل دا چانے کلی چی مونگ دا اخل خاندانیو اللہ ما تعالی اخل در کرے شپا میں در کرے ورز میں در کرے دا خم میں تخولی بد میں تخولی سوال میں تخولی جواب میں تخولی اور دا غیب وجود با انتا غلط کار کرے چی اللہ غفور رحیم دے نو علماء وجنا اعوذ باللہ دے بما اللہ پاک کوئی سے پاک بولے اگر الفاظ دیس استعمال کری دی چی علماء ناستی دے دسے مولے نو دا پہ اسڑی بھائی نرو جوڑو لی اللہ پاک پر ڈبل سزا اور کہ چھو سڑے شراب بوتل پر دی شراب سکی دی رشوت رہا لی کمیشن یہ لی چی خیر دے اللہ غفور رحیم دے اللہ غفور رحیم دے اگر من زم مکاو دس زم مکاو دوڑے مخرا اللہ کو رضا کن دے بے با کور کی کینا بکھٹ کی کینا او اللہ پاک رزق اور کورا دے اے مال با اللہ پاک رزق را کے انہوں بکھٹ کی نکی نو شیر پر چی بکھٹ کی سم لو اللہ پاک رزق نہ را کے او زر غلط کار کوم رشوت علم ظلم کوم کمیشن علم ہوا اللہ غفور رحیم دے زر اخپل قوم بمشر بیسیتون نا خبری کوم پل سمر خبری ہو رہی بکار دارا چی ملک سے نئی عزت کری دو علماء سے رکینو دو علماء سے عزت کو دا قرآن پا درس بانی لار شو پا اسلام کو کون ٹاپی بانی لار شو او دا دنیا دیر عرضی جوان دے دا لخستانو جوان دے پیغمبر سلام تو مردار ہوئی لیلہ وکم منگا دی مردار ہے کہ ان خطو یہ خیلو کہ دوانا محناتیس پشن منگا روانی سا خراب تو رب بیکو زل اخبال علماء و شکریہ دا کو ما پخوا کی ناستی ما دے ٹیم را کو دا خبر مخیر اللہ کرا دو دری خبری دی ما وکڑے کسا گلتی علی شیز و مشرانی زمین پار خرم قدر عزت ناکی اور زمین ستاس بیان شکری ادا کو مادا اللہ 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 کلا شکر ہوگا سب ستاس کو اگر کل کے مادا اللہ مقرر کو ستاس طرح سے شکریہ جو دیر ہوگا معاف کی یا لہم تقصیرات معاف کی ہر قسم شرور و فسادات و نموتون مسلمانان محفوظ کی سمرہ حاضرین بری محفل کی حاضر شیری اللہ جنکو دا مدرسی افتتاح دا یا اللہ سمرہ کسان بری کی شرک شیری ناری نری زنانہ دی ما شمان دی یا اللہ طول اجر عظیم ورکی دخل شان مناسب